تربت ءَ ایم 8 شاہراہ ءِ سرا کھجور فیکٹری نزیک ءَ افسوسناک ٹریفک ویل پیش اتکگ۔ زمیاد گاڑی ءُ موٹر سائیکل نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ موٹر سائیکل سوار خلیل لال سکنہ کلک بیران بیتگ۔ ویل ءَ پد زمیاد گاڑی ڈرائیور فرار بیتگ۔ پنجگور ءِ دمگ تحصیل گوارگو ءَ کاٹاگری ءَ سی پیک روڈ ءِ سرا افسوسناک ویل پیش اتکگ۔ ناشناسیں مردماں یک گاڑی نشانگ جوڑ کتگ۔ پولیس بنشون ءِ ردا تیرگواری ءِ آسرا سئے مردم بیران بیتگ۔ حب ءَ آمید گس روڈ امام بارگاہ ءِ نزیک افسوسناک تیرگواری ویل پیش اتکگ۔ ویل ءَ زالبول ءَ ہوار دو مردم بیران، جبکہ یک زالبولے ٹپی۔ پولیس ءِ ردا تیرگواری ءِ آسرا شمشاد بی بی، زوجہ بہادر علی ءُ آصف ولد بہادر بیران بیتگاں۔ ٹپی زالبول سول ہسپتال کراچی ءَ سر کنگ بیتگاں۔ ہندوستانی ریاست منی پور ءَ مسیحی رہشونانی سرا بوتگیں ارش ءَ تھڈو بیپٹسٹ ایسوسی ایشن ءِ صدر ءَ ہوار سئے مذہبی پیشوا بیران، بازیں پادری ٹپی ہم بیتگ۔ ویل ہما وہدے پیش اتکگ، وہدے کہ مذہبی رہشون یک کانفرنسے ءَ پد واتر روگ ءَ بیتگاں۔ ناشناسیں مردماں گاڑی داشتگ ءُ آئی ءِ سرا ارش کتگ۔ ویل ءَ پد ہندی عیسائیاں زہرشانی کنان ءَ مزن دگ بند کتگ۔ ڈیرہ بگٹی ءَ آئی جی ایف سی بلوچستان نارتھ ءِ سروکی ءَ جرگہ ءِ برجم دارگ بیتگ۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر، ضلعی آفیسر، سیاسی سروک، قبائلی عمائدین، مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ جرگہ ءَ ایمنی ءِ دیمروی منصوبہ، مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیواری ءِ سرا گپ تران بیتگ۔ آئی جی ایف سی نارتھ ءَ مراگش ءَ تران کنان ءَ گوشتگ، بلوچستان ءِ دیمروی، وشحالی، ایمنی ءُ اتحاد ءَ گوں مہلوک ءِ کمک بندوک انت۔ آئی ءَ مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ بابت ءَ پرمان داتگ۔ اے درگت ءَ قبائلی سروکاں گوشتگ، ایف سی بلوچستان ءِ لازوال قربانی ءِ بدولت مروچی ڈیرہ بگٹی ءَ ایمنی برجاہ انت۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر امان اللہ کنرانی ءَ گوادر یونیورسٹی ءِ وائس چانسلر، پرو وائس چانسلر ءُ لیکچرار ءُ آئی ءِ ڈرائیور آوار جنگ ءِ سرا بژن درشان کتگ۔ گوشتگ، مزنیں پی ایچ ڈی ہولڈر ءُ پروفیسرانی آوار جنگ بژنی گپے۔ بدبہتی ءَ بلوچستان ءَ ہمک روچ اے رنگیں ویل پیش کاینت۔ کوئٹہ ءَ ہم سلاہ بندیں مردم موجود انت۔ اے سیکیورٹی ءِ واستہ باز تشویشناک انت۔ اسلام آباد ءَ خاتون اول بی بی آصفہ بھٹو زرداری، رکن قومی اسمبلی اسلام آباد، پاکستان ریڈ کریسنٹ سوسائٹی ءِ ہیڈ کوارٹر ءِ تر ءُ تاب کتگ ءُ بیگم نصرت بھٹو لائبریری ءِ بنہشت ایر کتگ۔ کراچی ءَ منشیات فروش ملزمان مول عرف پنکی ءِ ہلاپ یک دگہ مقدمہ درج کنگ بیتگ۔ پولیس ءِ ردا ایس I او بغدادی ءَ ملزمان انمول عرف پنکی ءَ گوں ہوار ابو الحسن اصفہانی روڈ ءَ واقع اے-1 کمپلیکس ءَ کاروائی کتگ۔ پولیس حکام ءَ گوشتگ، چھاپہ ملزمان انمول ءُ پنکی ءِ نشاندہی ءِ سرا پلیٹ نمبر سی-1 ءَ جنگ بوتگ۔ اودا چہ کوکین ءُ ایدگہ منشیات برآمد کنگ بیتگ انت۔